دیگر روز کپی ما ترش واز کنے، دیگر روز کپی ما ترش واز کنے، شب کے داستان گپی ما ترش واز کنے، دیگر روز کپی ما ترش واز کنے، شب کے داستان گپی ما ترش واز کنے، او چچو رنگانی تہا وحد وطا مٹینی، چچو رنگانی تہا وحد وطا مٹینی، جی گیا لا سی ترپی ما ترش واز کنے، جی گیا لا سی ترپی ما ترش واز کنے، استاد نور دلگوش کہ ما تہی پرشتگے وابانی کلاتے پانی، ما تہی پرشتگے وابانی کلاتے پانی، باجوئے ارچی خوشی ما ترش واز کنے، باجوئے ارچی خوشی ما ترش واز کنے، او بارن چترندا منی واو نوشتا لوٹا، بارن چترندا منی واو نوشتا لوٹا، جیڑگے کھت کپی ما ترش واز کنے، او دائما چو شپے آستم کے تلا مار نبی، دائما چو شپے آستم کے تلا مار نبی، جمبرا روج نبی ما ترش واز کنے، دائما چو شپے آستم کے تلا مار نبی، جمبرا روج نبی ما ترش واز کنے، او گھنٹے کارشی دفا حد دلے واہ گے دل، گھنٹے کارشی دپا حد دلے واہ گے دل، زند زندہ چگوزی ما ترش واز کرے، زند زندہ چگوزی ما ترش واز کرے۔